حق اللہ علی العباد، بندہانی سرا اللہ ءِ حق۔ لماذا خلقنا اللہ، مارا اللہ ءَ پرچا جوڑ کتگ؟ خلقنا لنعبده ولا نشرك به شيئا، والدليل قوله تعالى في سورة الذاريات: وما خلقت الجن والإنس إلا ليعبدون، وقوله صلى الله عليه وسلم: حق الله على العباد أن يعبدوه ولا يشركوا به شيئا، متفق عليه۔ مارا جوڑ کتگ کہ ایوکا و تہنا بس ہمئی ءِ جند ءِ بندگی ءُ عبادت ءَ بکنیں و گوں آئی ءَ ہچ چیز ءَ شریک مکنیں۔ اشی مناک دلیل اللہ پاک ءِ اے پرمان انت، سورت الذاریات ءَ، من جن و انسان جوڑ نہ کتگ انت، بلے اے واسطہ کہ بس ایوکا منی بندگی ءُ عبادت ءَ بکننت۔ و دگہ مناکیں دلیل اللہ ءِ قاصد رسول محمد صلی اللہ علیہ وسلم ءِ اے پرمان، فإن حق الله على العباد أن يعبدوا الله ولا يشركوا به شيئا۔ اللہ ءِ حق انت بندیانی سرا کہ آئی ءِ بندگی ءُ عبادت ءَ بکننت و گوں آئی ءَ ہچ چیز شریک جوڑ مکننت۔